Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. I want it. Exactement. Donc, le problème là, du masque, comment on a rétropédalé, là où en médecine, il faut se mettre dans la tête, c'est qu'on cherche tous les jours, on cherche. حتى les diagnostics يجيك مريض تبدا تحل عبره عندك خزانه وفيها بلان دو تيروار، تحل التيروار الاول تغزرش فيه تلوج ما لقيت شيء تسكره تحل اللي بعده، بعد ساعات الخزانه فيها 100 تيروار، من التيروار الثاني وانت لقيته ولا من التيروار الاول بعد ساعات ترسلك تحل 50 قبل ما تلقى شنو هو المرض اللي فما. Donc on tâtonne toujours. Ou pour le Covid, c'est un truc qui est nouveau, où jamais la recherche n'a été aussi vite, jamais. Oui. Normalement, tu trouves un vaccin, ça se fait en 10 ans minimum. راك تشوف انت السيدا حتى لتوا مازالوا ما لقاوش فاكسان فهمت. Donc là, tous les ordinateurs du monde, tous les scientifiques du monde, tous les laboratoires du monde, ils sont concentrés sur ça. Et donc, ça course contre la montre. Voilà, et c'est énorme comme travail, c'est énorme qui est fait. Actuellement, à Lille, à l'Institut Pasteur, ils disent qu'ils ont trouvé un médicament ils ne veulent pas divulguer, mais يحبوش يقولوا على الاسم نتاعو قبل ما يتحققوا منه كل شيء باش الناس ما تشريهش على خاطر سي ميديكامون موجود. اوكي. Voilà, il y a un médicament. كيفاش طلعوه؟ إذا صحت الحكاية كيفاش طلعوه؟ خذاو toutes les molécules اللي موجودين في العالم كازيمون. خذاوهم الكل وحطوهم بالوحدة en contact avec le virus. وشافوا رياكسيون. قعدوا هكا يستناو في الرياكسيون، لقاو واحد منهم أعطى رياكسيون قتل لو فيروس. دونك توا تعداو في الفاز اخرى وهذا دواء موجود بور اون اوتر باثولوجي كيما اللي حبوا يعملوه في الهيدروكسيكلوروكين على l'origine l'hydroxychloroquine qui est un antipaludéen معناها ضد البالوديزم. هذاك لا ديبا كبير الكلوروكين. شوف لا certaines pathologies où l'hydroxychloroquine peut diminuer la charge virale etc. هذا le médicament توا اللي قاعدين يجربوا فيه في Lille l'Institut Pasteur et qui donne de gros espoirs. ما يحبوش يصير لهم كيما صار مع الهيدروكسيكلوروكين. هاي خايفين من باش يتكسر كيما تكسر الاخر، خاطر الاخر زربوها وسا بري اون بروبورسيون انورم. ولات بوليتيك كاريمون الحكايه نتاع الكلوروكين. C'est dans tous les sens. Où ça a été bon, il y a un personnage tout autour qui était atypique. Oui. ما عاونتش الحكايه. Le moins que l'on puisse dire, c'est que c'était quelqu'un qui était atypique. Donc, ou fait la théorie du complotisme, etc., c'est vraiment le bon client. Charles طويل وما يشبهش الأطباء الآخرين. ديدي راول. نرجعوا له بعد دكتور. جوست كان تنجم سامحني نرجع على لي بوين الاخرين تاع ال14 معناها كيفاش ولات 7 جور ونتاع شنو قلت لك اخر ال14 كيفاش ولات 7 جور ولا قداش يقعد على دي سيرفاس معناها الكوفيد. Voilà. Donc pour l'histoire de la 14e, pourquoi ça s'est affiné à 7 jours? Parce que ça c'est un travail purement statistique. Plus le nombre de patients ou de dossiers est arrivé, et plus on les a analysés, plus l'échantillon a été gros, plus on s'est rendu compte qu'en fait, c'est 99% ou la 98,5%, ça arrive avant le 7 jours. Donc, si tu restes jusqu'à 14 jours, ما تربحش برشا تربح 0,2% ولا 1%. Donc, statistiquement, on peut se permettre de dire que 98% des gens vont être guéris avant 7 jours. Ok, on a assez des statistiques. Exactement.
Et les statistiques, تعرف كيف أنا قد ما l'échantillon يبدا كبير قد ما تبدا الستاتستيك صحيحة. Ouais, plus raffiné toi, le résultat. Voilà, le résultat, on affine. Donc, on a affiné au début, on a une fourchette large. 14. 14 jours, comme ça, on est sûr. عرفتك اللي بروتيل وسنتور. Ouais. من بعد كي شفنا اللي السنتور تكفي نحي البروتيل ما يسالش. وفي عقاب on a vu que 99% ou 98% de façon empirique, avec 98% de gens jusqu'au 6e jour, 7e jour, c'est fini. Donc ça ne sert à rien. Et ça a commencé par les Anglais, c'est eux qui étaient les premiers à raccourcir la durée. On bat les Français, en principe, ça devrait se généraliser. Oui. والمشكله هي في العباد الاسيمتوماتيك جوستومون حتى في حكايه ال 14 و 7 جور خاطر نجم تكون انت اسيمتوماتيك وما صار لك حتى شيء معناها نقولوا روحت من فواياج باغ اكزومبل ومعناها وجاك الفيروس في بدنك وقعدت معناها انت ديزون عملتك 7 جور بعد الفواياج نتاعك هذوك مشدد دارك باش معناها ما تاخذش ريسك باش تعدي الفيروس لعباد اخرين مي بعد خرجت وقعدت معناها تعطي في الفيروس هذاك مي انت اسيمتوماتيك معناها دونك سي نجمش تعرفها ريالمون ميم كما قلت انت لي ستاتستيك يوريو انه دون 7 جور سوا باش يمرضك سوا باش يمشي على روحه. Exactement. Pour 98% des gens. Oui. Après, l'histoire des surfaces. Ça relève à peu près de la même chose. On a affiné au fur et à mesure. Donc, il y a une étude qui est sortie avant-hier, donc c'est tout récent. Et je l'ai mise d'ailleurs sur. Elle n'a pas. Mais c'est une étude très très intéressante qui a démontré que sur les surfaces inertes, إذا تبدأ nettoyer classiquement comme on a dit, le risque de transmission par une surface inerte, il est quasiment de 0. Si elle est nettoyée. Voilà. C'est quasiment 0. Au début, on ne savait pas. On ne savait pas, ça se transmet par les surfaces inertes. C'est vrai, ça se transmet par les surfaces inertes, mais c'est essentiellement par les gouttelettes et par voie respiratoire. Ça, c'est sûr. On affine. Et la vérité, il faut que les gens comprennent, la vérité d'aujourd'hui n'est pas celle d'hier et ne sera pas celle de demain. Oui, la science évolue. Et ça, c'est pas parce que hier on a dit que c'était noir ou اليوم ارد بالكم راهي ماهيش كحله بيضاء معناها غلطوكم. Non. معناها لقينا معلومات جديده عاونتنا باش نوصلوا للحقيقه simplement. Ils ont affiné, c'est des gens qui affinent. Déjà, واحد يلزمو dans sa tête, il se dit que les gens essayent de donner le meilleur d'eux-mêmes. Oui. Ce que je vois حتى توا les erreurs اللي صارت في تونس ولا في فرنسا ولا في إيطاليا ولا في أمريكا c'est de bonne foi. Justement avec المشكل ان شاء الله تكون de bonne foi خاطر العباد كي تخاف تقول لك ينو مانيبول ولا بوليتيك وما نعرفش يمكن هو il me met en risque juste خاطر عنده gain de politique كيما في أمريكا توا الانتخابات تصير par correspondance ولا لا فما عباد تقول لك لا قاعدين يستعملوا في الكوفيد باش يعديوا معناها باش ما عادش يخسروا ترامب ولا يربحوا ترامب ولا جي سي با مش ندخل في الديتاي برشا مي معناها ولات بوليتيك الحكايه ولات العباد تقول لك ماهوش الانترين بصحتنا في معناها اللي هي هامم لي بوليتيسيان ولا لي ديريجون دي بيي نو ولات كيفاش يخدموا الماكينه هذه نتاع الكوفيد توا باش يرقعوا باغ اكزومبل قروضات نتاع دي زونتربريز باش يربحوا دي كانديدا في انتخابات باش يعملوا دونك تولي وقت البون فوا ان بو مش واضحه معناها فهمتني على خاطر il y a des gens qui cherchent le complot partout. Oui. Et on les changera pas. وانت البارح ولا وقت اللي ترامب مرض. J'ai vu beaucoup de personnes dire لا هيك c'est une maladie diplomatique ما عنده شيء راهو c'est pour essayer باش يطلع الكوتا نتاعو. الكوتا نتاعو صحيح. هاو البارح في الليل دخلوه للسبيطار. Je pense pas يعملها بالعقل. Donc toute cette théorie là elle tombe. Déjà, معناها في نهار برك
وي ما بين الليل وضحاها ولا كيش نقولوها فهمت بف cette théorie là elle tombe فهمت معناها il y a des gens maintenant quand ils regardent une information ils ne la regardent pas ils essayent pas de comprendre ils essayent de voir où est la faille ولاو يغزروا الحاجه يغزروا لها ديما بنظره وين كذبوا عليا وي وهذا المشكل راوه خاطر فما ازمه ثقه ثقه وي le plus important c'est ازمه ثقه وقت اللي تشوف un ministre de la santé في اي بلاد qui sait faire passer le message c'est un gros avantage par rapport à quelqu'un qui ne sait pas faire passer le message celui qui ne sait pas faire passer le message ينجم يفسر لهم اللي يحب ما يتمنوش ما يصدقوهش يكذب علينا ويعمل هكا ou celui qui leur parle franchement et c'est pour ça que il faut essayer au maximum باش نستعرف وقت اللي غلطنا غلط هاش في بالي هك فهمت تاخذ ماتش تاع فوت اربيتر كيقول لك والله انا سيفري غلطني الجوا مد يده كيما مارادونا مد يده بف ضربها بيده غشني وانا تحت في الفخ مي الله غالب ما عنديش كاميرا في عيني باش نعمل ريبلاي راه غلطت والناس الكل تغلط وانا نهارتها غلطت علاش عملوا المره الجايه ما نغلطش je vais être plus vigilant c'est accepté ça c'est accepté c'est acceptable اما وقت اللي تحط تشك وتشكك وتقول لهم ليه وراو مش بيده وراو هكا وهما يوليو يزيدوا يوريوك لي بروف اللي هي بيده دونك تدخل في معركه زايده وكل معركه هيك تزيد تنقص في الثقه نتاع الناس actuellement ce qui marche وحتى مع المرضى انا في كل يوم في الريانيماسيون avec des malades difficiles j'ai remarqué une chose وقت اللي تقول لهم الحقيقه من الاول وما تبداش تهز وتنفض وتساي دو لي زامبوبيني وافيك دي تيرم سيانتيفيك وراهو مات على خاطر عمل شوك هكا وعمل هكا تحكي لهم نورمالمون فهمت فوالا عطيتو لانتيبيوتيك هذايا مي مالوغوزمون سيتي با لو بون جيرم سيتي لانتيبيوتيك سيتي با البون جيرم من بعد كي جاونا لي زوتر ريزولتا نحيت لانتيبيوتيك هذا وحطيت الاخر الناس تفهم راهو وي تفهم ويقولوا لك وي يعطيك الصحه اما كي تقول لهم ليه وليه ومش مني وما عملت هك نو سا مارش با ازمه الثقه اكتويلمون توا في تونس المشكل سي علاش معناها خاطر انا نشوف فيهم معناها toutes les décisions qui ont été prises في تونس راهو من الاول نتاع من الكوفيد والله ما معناها y a rien à dire les gens ils ont essayé de faire le maximum نتاعهم فهمت معناها il n'y a pas eu de grosses erreurs ولا de grosses طبعا احنا الفاغ الاولى حسيتها براتيكمون كما قلت ما جاتناش في تونس معناها قلاش اون ايو دي سونتين دو كا وميتريزي وكانت سهله معناها تعدت بورتون في فرنسا وفي ايطاليا وانا راك شفنا اش صار جوستومون شنو انت حسب رايك دكتور اللي خلى تونس في الفاغ الاولى نحكي معناها في البارتي الاولى elle a été un exemple معناها للعالم وللعباد كيفاش معناها الدوله ميتريزات الكورونا بالباهي وعرفت معناها تسيطر على الوضع وفرنسا اون كونتر بارتي نو صارت فيها بيك كبيره بورتون كانت تشوف في ايطاليا بجنبها كيفاش ومعناها ما نعرفش اسكو ما صارتش رياكسيون سي رابيد اسكو ما فهمتش شنو صار باش خلى فرنسا تصير فيها هذاك الكل وتونس تميتريزي السيتوياسيون خلينا نحكيو على الفاغ الاولى الساعه وشنو الفرق بين فرنسا وتونس ولا حتى دي بيي اخرين والله معناها ساسوي اللي قلناه قبيليك الفاغ الاولى في فرنسا سيتي au tout début c'était canalisé معناها ومن بعد فرنسا سيتي اوبليغاتوار باش تصير هكاك الحكايه فرنسا محلوله من الفوق على بلجيكا واللي هابط من النور دو لوروب الكل يلزم يتعدى على فرنسا محلوله من الايطالي كومبليتمون محلوله فهمت في مونطون حتى في مونطون معناها الناس تخدم في ايطاليا وتسكن في فرنسا وناس تسكن في فرنسا معناها دي ايشانج تو لي جور au niveau des aéroports la France est une plaque c'est une plaque tournante معناها الناس الكل تجي لفرنسا ومن فرنسا تديسباتشا لافريك لازي اتسيتيرا دونك الدخول والخروج برشا
Donc ça s'est contaminé comme ça. En France, ça s'est contaminé. Au début, c'était des personnes qui revenaient de Chine. ومن بعد اللي جابوهم les militaires اللي مشاو جابوا من الصين فهمتوا où le gouvernement a mal réagi ما حطهمش في الكونفينمون وقت اللي رجعوا il ne les a pas confinés وسرحوا على الريجيون الكل وعملوا des clusters on a des zones où il y a énormément de contaminés ومن بعد ça s'est dispatché